صاب الله الدنيا وصاب الله لافيت الورق، وصابها من ناس ما عاد تمشي إلا بالفلوس. والله يخزي ناس ما يقطع بها العش والمرق، واصحاب كادت لي كما كادت على الزير البسوس. ما يركب الأمواج إلا من عرف طعم الغرق، وما ينال العز إلا من عرف حر الشموس. بعض البشر ما تاكل إلا بعد ما تنزف عرق، ما تسأل أحد شيء وهم هولا عزيزين النفوس. صاحب عيال الناس واحذر من مواخاة الطرق، وابعد 100 خطوة من الشخص الذي يحلف غموس. سيطر على قلبك ولو حتى تعذب واحترق، قلبك إذا ذلك يودك في غياهب الحبوس. واضحك أمام الخصم حتى لو ظهر فيك الأرق، وافعل لنفسك خط رجعة كل ما تنوي تدوس. وانصح ولا تفضح، وجوب من على بابك طرق، واربط مع الباري حبالك في قيامك والجلوس. وادعي وقل يا من لموسى قام بحرك وافترق، فرج على عبدك وفرح صاحب الوجه العبوس. وافتح مع الأيام صفحة كل ما صبحك شرق، واجعل خطا ماضيك يشرح لك في الحاضر دروس. كلمات الشاعر يوسف شذاب.